جي کوٽ آهي، ان جو ٽيون سبب اهو آهي ته پنجاب جي ڏاڍ مڙسي آهي، بلڪ غنڊا گردي آهي. پاڪستان ٺهڻ کان وٺي اڄ تائين پنجاب اسان جو پاڻي روڪيو آهي ۽ ڪنهن به معاهدي تي پنجاب عمل ڪونه ڪيو آهي، جنهن جي ڪري اسان جو پاڻي رڪجي ٿو. هاڻي به ائين ناهي ته مٿي پاڻي ڪونهي، مٿي پاڻي آهي پر پنجاب وارا اسان ڏي پاڻي ڪونه ٿا ڇڏين. ڪجهه وقت اڳ ۾ محترم ميان محمد نواز شريف صاحب سنڌ جو دورو ڪيو هو ته نواز شريف صاحب ڪراچي ۾ سنڌ جي چيف منسٽر سان گڏجي پريس ڪانفرنس ڪئي هئي ۽ اتي ميان صاحب جن فرمايو هو ته اسان 91 اڪارڊ تي عمل ڪنداسين. ٻن ڏينهن کان پوء پنجاب گورنمينٽ جي طرفان اهو مطالبو آيو اها ڳالهه ميڊيا تي آئي ته چشما جهلم لنڪ ڪينال تي پاور پراجيڪٽ ٺهي ٿو ۽ ان کي ٺاهيو ويندو ۽ ان چشما جهلم لنڪ ڪينال کي سڄو سال پاڻي اسان ڏينداسين ۽ وٺنداسين، حالانڪه 91 اڪارڊ جي اها کلم کلا خلاف ورزي هئي، ان تي مان پارليمينٽ جي فلور تي به پروٽيسٽ ڪيو هو، پبلڪلي به مان پروٽيسٽ ڪيو هو ته اها سئين سڌي زيادتي آهي، ويساهه گهاتي آهي، ڏاڍ مڙسي آهي، مان ميان صاحب کي اپيل ڪئي هئي ته سائين توهان جو ڀاء پنجاب جو چيف منسٽر آهي ۽ ميان شهباز شريف صاحب پنجاب جو هن وقت بي تاج بادشاهه بڻيل آهي، توهان مهرباني ڪري پنهنجي ڀاء کي چئو ته اسان سان زيادتي نه ڪري. پنجاب زيادتي ڪري پيو، جنهن جي ڪري اسان کي پاڻي نه پيو ملي. مان پنهنجي پارٽي جي طرفان ڀرپور احتجاج ڪيو آهي، جيڪو رڪارڊ تي موجود آهي. مان ٻين پارٽين جي ميمبرن کي به بار بار منٿون ڪيون آهن ته اچو، جيئن بلوچستان جي مسئلي تي بلوچستان جا ميمبر گڏجي ٿا وڃن، سرحد جي مسئلي تي جيڪو هاڻي پختونخواهه ٿي ويو، پختونخواهه جا ميمبر گڏجي ٿا وڃن، پنجاب جي مسئلي تي پنجاب جا ميمبر گڏجي ٿا وڃن، اچو ته اسان سنڌ جا سمورا ميمبر، پارٽيون سڀني جون سلامت هجن، مون کي ڪو به آبجيڪشن ڪونهي، اچو ته گڏجي سنڌ جي اجتماعي مسئلن تي گڏيل جدوجهد ڪيون، پر مان کي خبر ناهي ته دوستن جي ڪهڙي مجبوري آهي جو دوست چون ٿا اسان مجبور آهيون ۽ اسان ٻاهر نٿا اچي سگهون، منهنجو جيڪو وس آ مان رڙيون ڪيون هن، واڪا ڪرڻ مون وس. ۽ ٻڌڻ ڪم ٻروچ جو، هاڻي ٻروچ نه ٻڌا ته مان ڇا ڪندومان؟ ۽ ٻيو جيڪو سوال هو استادن جو، استادن جي مسئلي تي اڪيلو آواز جمعيت علماء اسلام بلند ڪيو آهي، ڪنهن به ممبر کي اها همت ڪانه ٿي آهي سينيٽ جي فلور تي ته استادن جي مسئلي تي ڳالهائي. مان وضاحت سان اهي سموريون ڳالهيون جيڪي جتوئي صاحب چيون هن، ٽائيم اسڪيل جي ڳالهه، واقعي ٻين صوبن ۾ ائين آهي ته ڪو ٽائيم مقرر ٿيل آهي ته هيتري وقت کان پوء هن استاد کي پروموشن ملندو، فلاڻي پي اسڪيل کان وري هن کي پروموشن ملندو. سنڌ ۾ ڪونه پيو ٿئي، هتي ڪوئي ٽائيم فريم ورڪ ڪونهي، ٽائيم اسڪيل جو مسئلو استادن جو مطالبو جائز مطالبو آهي. ٽيچنگ الائونس جي حوالي سان به ٻين صوبن ۾ هر استاد کي 1000 رپيو واڌاري پگهار ملي ٿي، ٽيچنگ الائونس جي حوالي سان ليڪن سنڌ جي استاد کي نٿي ملي، مان ان تي ڀرپور پروٽيسٽ ڪيو آهي ۽ مان جتوئي صاحب سان وري به واعدو ڪيان ٿو ته ڀرپور پروٽيسٽ جاري رکنداسين. هلو السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير ٿو ڳالهائي ڪٿان ٿا ڳالهايو. سائين نواز ڪنڀر ٿو عرض ڪيان سانگهڙو. جي جي نواز ڪنڀر صاحب ڇا سوال آ. سر ڊاڪٽر صاحب کان سوال اهو آ ته ڊاڪٽر صاحب سنڌ کي صدين ئي سالين کان مذهب جي نالي تي به لٽيو ۽ ڦريو ويو آهي. محمد بن قاسم هجي، ارغوني ترخان هجن يا مغل هجن، انهن کي هتي مسلمان ڪري پيش ڪيو ويو، انهن جي ڦرڻ کي ۽ اسان جي ڦرجڻ کي مذهب جي آڙ وٺي جائز قرار ڏنو ويندو رهيو آهي. اهو سلسلو اڄ به مختلف طريقن سان هلندڙ آهي. اڄ جڏهن اسان پنهنجي قومي حقن جي ڳالهه ٿا ڪريون ته اسان کي جواب ۾ سڀ مسلمان پاڻ ۾ ڀائر چئي ۽ پوء ننڍي ۽ وڏي ڀاء جي حوالي سان چپ ڪرايو ٿو وڃي. حالانڪه دنيا ۾ ٻئي پاسي ڪٿي به ائين ڪونهي. جي ائين هجي ها ته گهٽ ۾ گهٽ سڀئي عرب ملڪ مسلمان ملڪ الڳ نه هجن ها ۽ اهي هڪڙي ملڪ ۾ شامل هجن ها. اسان الحمدلله مسلمان آهيون پر ڪو اسان کي مذهب جي نالي ۾ ڦري ۽ لٽي ته اهو ناانصافي چئبي. انهن حالتن ۾ ڇا اهو ممڪن ناهي ته ڪا اسلامي جي ايس اين طرز جي سنڌ جي پارٽي ٺاهجي جيڪا نام نهاد کاٻي ڌر جي ڳالهين کان هٽي ڪري اسلام جي دائري ۾ قومپرستي به ڪري ۽ سنڌ جا غضب ڪيل حق به وٺي ۽ سنڌين تي لڳندڙ غير اسلامي ٽائيپ جي الزامن کي به دليلن سان رد ڪري. ٺيڪ مهرباني ڪنڀر صاحب سائين منهنجو. مون کي دوست جي راء جو احترام آهي، هر ڪنهن دوست کي راء ڏيڻ جو حق آهي. منهنجو جنهن تحريڪ سان تعلق آ، جنهن جماعت سان تعلق آهي، مان الله تعاليٰ جو شڪر ادا ڪيان ٿو جو اسان جو سلسلو مولانا ابوالڪلام آزاد سان ملي ٿو، مولانا عبيدالله سنڌي سان ملي ٿو، مولانا حسين احمد مدني سان ملي ٿو، شيخ الهند مولانا محمود الحسن سان ملي ٿو ۽ هتي سنڌ جي اندر سائين تاج محمود امروٽي سان ملي ٿو، علامه سيد محمد شاهه امروٽي سان ملي ٿو، مولانا عبدالڪريم قريشي ٻير واري سان ملي ٿو، بزرگ هارجي شريف واري سان ملي ٿو، جن جو تمام وڏو ڪردار آهي ۽ انهن ماڻهن کي ان ڦر لٽ کان نڪرڻ جو سبق پڙهايو هو. مان سمجهان ٿو هينئر ضرورت ان ڳالهه جي آهي ته جيئن جمعيت علماء اسلام جي طرفان. سنڌ جي جائز حقن جي حاصلات جي لاء پارليمينٽ جي فلور تي ڀرپور جنگ لڙي پئي وڃي، سنڌ جا ماڻهو ان ۾ اسان کي صلاحون به ڏين، مشورا به ڏين، هر جائز صلاح کي قبول ڪنداسي، مان ان ڳالهه کي بهرحال تسليم ڪيان ٿو ته گڏيل جدوجھد جي ضرورت آهي. هلو السلام عليڪم. هلو. جي السلام عليڪم ادا. وعليڪم السلام سائين گل مورو پيو ڳالهايان نوشهر فيروز سان. جي گل مورو صاحب ڇا سوال آ. سائين سوال اسان جو اهو آ ته هي ارڙهين ترميم جي معاملي تي جيڪو هن وقت عدليا ۽ حڪومت جي وچ ۾ ٽڪراء نظر اچي پيو. جي. اهو اهو آخر جو پاسو ڪٿي ٽرن ڪندو. ٻيو سوال اهو. اسان جو ٻيو سوال اهو آهي ته سڄي سنڌ ۾ صحافين مٿان تشدد جيڪا واقعا وڌندا پيا وڃن. جهڙي ريت نوشهرو فيروز ان کان علاوه جوهيء ۾ غلام رسول گهايل جيڪو قتل ٿي ويو ۽ ان کان علاوه ٿر ۾ آغا بنوئي جي وارثن کي جو تشدد جو نشانو بڻايو ويو. اهڙا واقعا ڏينهون ڏينهن سڄي سنڌ ۾ وڌندا پيا وڃن ان تي جي يو آء جو پاسو قومي اسيمبلي، سينيٽ يا ٻين ادارن ۾ آواز ڇو نه پئي اٿاري؟ ٺيڪ مهرباني گل موري صاحب وٺون جواب سائين منهنجا. جي جي. ارڙهين ترميم جي حوالي سان بنيادي سوال ڪيو آهي دوست چڱي ڪم کي چڱو چوڻ گهرجي. منهنجا پيپلز پارٽي سان لک اختلاف ۽ آهن اختلاف مان برملا انهن اختلافن جو اظهار ڪيو آهي پر چڱي ڪم کي چڱو چوڻ کپي. مان سمجهان ٿو ته پيپلز پارٽي جي هن ٻن سالن جي حڪومت ۾ جيڪڏهن ڪو چڱو ڪم ٿيو آهي ته ارڙهين ترميم جو. جيستائين تعلق آهي ارڙهين ترميم کان پوء عدليه ۽ پارليمان پارليمينٽ جو جهيڙو واقعي اهو انتهائي اهو ملڪ جي حق ۾ ڪونهي. مان سمجهان ٿو ۽ منهنجي پارٽي سمجهي ٿي ته آئين تي سڀ عمل ڪن. پارليمينٽ به آئين جي طرفان جيڪو دائرو مقرر ٿيل آهي ان جي اندر پنهنجو ڪم ڪري ۽ عدليه، جوڊيشري، به پنهنجي دائري جي اندر ڪم ڪري. اسان هميشه آزاد عدليه جي حمايت ڪئي آهي پر آزاد عدليه جي غير جانبداري به نظر اچڻ گهرجي. مثال جي طور تي اين آر او جو مسئلو هو ان کي آسمان تي کڻيو، مان پيپلز پارٽي جو وڪيل ڪونهيان ليڪن ڳالهه سڌي ڪبي، ڇا اين آر او مان فائدو صرف آصف زرداري ورتو؟ يا اين آر او مان فائدو صرف پيپلز پارٽي وارن ورتو، جن ماڻهن خونن جا ڪيس معاف ڪرايا، پاڪستان جي پارليمينٽ ان کي گرفتار ڇو نٿي ڪرائي، جي پاڪستان جي عدليه ان کي گرفتار ڇو نٿي ڪرائي، جيڪڏهن اسان جي جوڊيشري اين آر او جي مسئلي تي اهو فيصلو ڏي هان ته جن جن به رليف ورتو پوء انهن قرض معاف ڪرايا يا انهن ڪيس معاف ڪرايا يا انهن خون معاف ڪرايا، انهن سڀني ماڻهن کي ٽهلي. ڪورٽ ۾ پيش ڪيو ته مان شايد انهن ججن جي ڳچين ۾ گلاب جي گلن جون ڪنڍيون وجهان. پارليمينٽ کي به پنهنجي دائري جي اندر ڪم ڪرڻ کپي ۽ عدليه کي به پنهنجي دائري جي اندر ڪم ڪرڻ کپي ليڪن ڪجهه ڌريون شايد هن سسٽم کي تباهه ڪرڻ چاهين ٿيون ۽ ڪجهه ڌريون شايد مارشل لا جو رستو هموار ڪرڻ چاهين ٿيون. عدليه جو جهيڙو ۽ پارليمان جو جهيڙو ملڪ جي مفاد ۾ ڪونهي. مان باادب درخواست ڪريان ٿو عدليه وارن کي ته اهي به پنهنجي دائري جي اندر ڪم ڪن ۽ پارليمينٽ کي به پنهنجي دائري جي اندر ڪم ڪرڻ ڏين. پروگرام عوام آڏو جاري آهي. پروگرام عوام آڏو ۾ هاڻي وٺون ٿا هڪڙي ننڍڙي بريڪ. بريڪ کان پوء ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر ٿينداسين. پروگرام عوام آڏو ۾ هڪ ڀيرو ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر آهيون. اڄ پروگرام عوام آڏو ۾ اسان جي مهمان شخصيت آهن جي يو آء جا مرڪزي اڳواڻ سينيٽر ڊاڪٽر خالد محمود سومرو صاحب. هلو السلام عليڪم. وعليڪم السلام سائين ڪير ٿو ڳالهائي ڪٿان ٿا ڳالهايو؟ محمد علي عمراڻي سائين ڳڙهي خيرو کان. جي جي محمد علي عمراڻي صاحب ڇا سوال آ؟ ڊاڪٽر صاحب جي خدمت ۾ هي سوال عرض رکندس ته سائين اسان جي پاڪستان ۾ جڏهن به ڪا ڊڪٽيٽرشپ ايندي آ ڪوئي به فوجي حڪومت ايندي آ ته هڪڙو عام تاثر اهو پاتو وڃي ٿو ته اوهان جي قيادت ڪنهن نه ڪنهن حوالي سان ڪاٿي نه ڪاٿي ڪا هن جي اهڙي مدد ڪري وٺندي آ جو هن کي ڪجهه ٻه ٽي وڌيڪ سال ملندا آهن حڪومت ڪرڻ جا. هاڻي ڇا اسان پاڪستان اها توقع ته نه ڪيون ته اڳتي هلي به ڪو اهڙو مثال دهرائجي سگهجي ٿو. ٺيڪ مهرباني سائين منهنجا. دوست پنهنجي سوال جي ڪا خاص وضاحت ڪانه ڪئي، شايد ان جو اشارو پرويز مشرف جي حڪومت جي طرف هيو ته اسان جي مٿون جيڪا اها الزام آهي ته توهان سترهين ترميم جي حوالي سان جيڪو ڪجهه ڪيو اهو غلط ڪيو. اسان سترهين ترميم جي حوالي سان پرويز مشرف مان جان ڇڏائڻ جي ڪوشش ڪئي ۽ ان جي وردي لاهڻ جي ڪوشش ڪئي، پوء جيڪڏهن هو قرآن کڻي ڦري ويو ته لعن طعنو ان تي آ اسان تي ڪونهي. پهرين ڳالهه. نمبر ٻي ڳالهه ته اسان پرويز مشرف جي حڪومت ۾ ان جي حڪومت جو حصو ڪونه بڻياسين. حضرت مولانا فضل الرحمان صاحب کي انهن ڊپٽي پرائيم منسٽر ٿيڻ جي آڇ ڪئي، اسان ان کي ريجيڪٽ ڪيو. هنن اسان کي مرڪز ۾ ڏهن وفاقي وزارتن ڏيڻ جي آڇ ڪئي، اسان ان آڇ کي ريجيڪٽ ڪيو ۽ اسان ان جي پوري ٽينيوئر ۾ پرويز مشرف جي پوري ٽينيوئر ۾ حضرت مولانا فضل الرحمان صاحب جن اپوزيشن ليڊر جو ڪردار ادا ڪيو ۽ جڏهن پرويز مشرف واعدي تان ڦريو ته اسان پارليمينٽ جي فلور تي به ۽ پارليمينٽ کان ٻاهر به ان جي خلاف ڀرپور احتجاج ڪيو. مان سمجهان ٿو جمعيت علماء اسلام جي قيادت جو جيڪو پرويز مشرف جي حڪومت ۾ رويو رهيو اهو عوام دوست رويو هو، عوام دشمن رويو ڪونه هو. اسان ڪنهن ڊڪٽيٽر جي عمر ڪونه وڌائي، اسان ان مان جان ڇڏائڻ جي ڪوشش ڪئي. آئنده جي لاء به اسان يقين دهاني ڪرايون ٿا ته جمعيت علماء اسلام ڪنهن به ڊڪٽيٽر جي مدد ڪونه ڪندي، اسان جمهوريت جي تسلسل کي قائم رکڻ جي لاء پنهنجو ڪردار ادا ڪنداسين. هلو السلام عليڪم جي السلام عليڪم. سائين وعليڪم ساگر يوسف منگي سائين نوشهروفيروز کان عرض پيو ڪيان. جي منگي صاحب ڇا سوال آ. سائين منهنجو ڊاڪٽر صاحب کان سوال آ ته ڪراچي ۾ ڏينهون ڏينهن اهو ٽارگيٽ ڪلنگ جا واقعا ٿين پيا ان ۾ جمعيت علماء اسلام ڪنهن کي ذميوار پئي سمجهي ان کان پوء ٻيو هڪڙو سوال آهي منهنجو ته anti self canal action committee جيڪا پيپلز پارٽي جي سيد قائم علي شاهه جي نگراني ۾ جڙيل هئي جنهن ۾ سائين ڊاڪٽر صاحب ميمبر هيو اهو ٿل ڪينال جڙي چڪو آ ان ۾ سائين جن ان ۾ حڪومت ۾ به شامل ويٺا آهن ۽ قومي ان جي لاء قومي اسيمبلي ۽ صوبائي ان سينيٽ ۾ آواز اٿن ٿا اٿارين. ٺيڪ مهرباني سائين. جيسيتائين ڪراچي جي قتل عام جو تعلق آهي ته اهو سوال جيڪڏهن پيپلز پارٽي جي قيادت کان ڪجي ته بهتر آهي. اسان انهن کي بار بار چيو آهي ته نانگن کي کير نه پياريو. مان ڪراچي جي سڄي صورتحال جو ذميدار انهن ماڻهن کي سمجهان ٿو جن گن پوائنٽ تي پوري ڪراچي کي يرغمال بڻايو آهي. جيستائين تعلق آهي اينٽي ٿل ڪينال جي حوالي سان جيڪا ايڪشن ڪميٽي هئي، مان الله تعاليٰ جو شڪر ادا ڪيان ٿو ڪالاباغ ڊيم جي مسئلي تي، ٿل ڪينال جي مسئلي تي منهنجو جيڪو وس آهي مان رڙيون ڪيون هن، سينيٽ جو پورو رڪارڊ گواهه آهي ۽ جيڪڏهن ٺهي پيو ته مان ڪونه پيو ٺهرايان، اهو سوال به هاڻي جيڪڏهن پيپلز پارٽي جي دوستن کان ڪندؤ ته وڌيڪ مناسب آهي، باقي جيڪڏهن سائين قائم علي شاهه صاحب anti Thal canal action committee کي ٻيهر فعال ڪري ته سڀ کان اول مان سائين قائم علي شاهه جي قيادت ۾ ان ۾ هڪ ڪارڪن جي حيثيت ۾ پنهنجي ڪردار ادا ڪرڻ جي لاء تيار. هلو السلام عليڪم. وعليڪم السلام زاهد صاحب زاهد نون شڪارپور کان. جي زاهد صاحب ڇا سوال آ شڪارپور کان. سر ڊاڪٽر خالد محمود سومري صاحب کان سوال آ ته ضياء الحق جي دور ۾ امير شاهه جيلاني پنجاب جو جيڪو جي يو آء جو صدر هو ان جي مدرسي تي هڪڙو اجلاس ٿيو هو جي يو آء جو ان وقت پاڪستان جو سرپرست اعليٰ هو عالم اعليٰ هيو سنڌ جو تمام وڏو عالم بزرگ ٻير وارو ان ڪالاباغ ڊيم بابت عالمن کي فتويٰ ڏني ته اهو شرعي طور تي هڪ اهو ناجائز آهي ان کي نه ٺاهيو وڃي جنهن اجلاس ۾ خود سينيٽر ڊاڪٽر خالد محمد سومرو ۽ مولانا فضل الرحمان به شريڪ هئا. اهو اجلاس پوء ان ۾ گوڙ ٿيو هو، ان وري بعد ۾ اهو ملتوي ڪيو هو، جيڪو اجلاس هن وقت تائين نه ٿي سگهيو آهي. خالد محمود صاحب سومري کان اها اسان جي گهر آهي ته ان ۾ بزرگ ٻير واري جيڪا فتويٰ ڏني ان جي هن وقت ڇا پوزيشن آهي، اهو اجلاس ٻيهر ٿيو آهي يا نه ٿيو آهي ۽ ٻيو ته سنڌ ۽ پنجاب جي عالمن ۾ ڀلا ڇا ڪو فرق آهي ڇا؟ ٺيڪ مهرباني زاهد صاحب جواب وٺون ٿا. زاهد نون صاحب جو اهو چوڻ ته امير حسين شاهه صاحب گيلاني جي صدارت ۾ اجلاس ٿيو ڪالاباغ ڊيم جي مسئلي تي جنهن ۾ بزرگ ٻير شريف وارا به شريڪ ٿيا ان ۾ اتفاق نه ٿي سگهيو مان سمجهان ٿو اهو جمعيت علماء اسلام جي خلاف ڊس انفرميشن سيل جو هڪڙو حصو آهي اهڙي قسم جي ڪابه ڳالهه ڪانهي. منهنجي پوري پارٽي ڪالاباغ ڊيم جي خلاف رهي آهي ۽ اسان جي عالمن فتويٰ ڏني، يقينن اهو ڪريڊٽ سنڌ جي عالمن کي وڃي ٿو. جڏهن اسان چئون ٿا ته اسلام ڪمپليٽ ڪوڊ آف لائيف آ يعني اسلام مڪمل ضابطه حيات آهي ته جڏهن نئين نئين ڳالهه ٿئي پئي ڪالاباغ ڊيم جي ته حضرت سائين ٻير شريف وارن درگاهه ٻير شريف تي سنڌ جي عالمن جو اجلاس گهرايو جنهن ۾ شرعي بنيادن تي فتويٰ مرتب ڪئي وئي ته شريعت درياهه جي پاڻي جي باري ۾ ڇا ٿي چئي. شريعت جا دليل گڏ ڪيا ويا، انهن جو خلاصو اهو هو ته شريعت محمديء جي مطابق درياهه جي پاڻيء تي سڀ کان وڌيڪ حق پڇڙيء وارن جو آ، جيستائين پڇڙيء وارا ڍؤ نه ٿا ڪن، تيستائين مٿيان پاڻي نه ٿا روڪي سگهن. انهن بنيادن تي فتويٰ مرتب ڪئي وئي، جنهن کي اسان جي سڀني بزرگن تسليم ڪيو. سنڌ ۽ پنجاب يا سنڌ ۽ پختونخواهه ۽ سنڌ ۽ بلوچستان جي اسان جي عالمن ۾ ڪو به اختلاف ڪونهي، ان جو دليل اهو آهي جو گذريل ٽينيوئر ۾ جڏهن پختونخواهه ۾ اسان جي حڪومت هئي ۽ جمعيت علماء اسلام جو ڪارڪن اڪرم خان دراني چيف منسٽر هو ته ان جي موجودگي ۾ اتفاق راء سان ڪالاباغ ڊيم جي خلاف قرارداد منظور ڪئي وئي، اهو ڪريڊٽ جمعيت علماء اسلام کي وڃي ٿو. هلو السلام عليڪم. هلو. السلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين حافظ هدايت الله سومرو ڳالهايان ٿو نوشهرو فيروز مان. جي سومرو صاحب ڇا سوال آ؟ سائين آمريڪا جي طرفان هاڻي ڊرون حملا شروع ٿي ويا آهن ۽ مشرف جي دور ۾ ته ڊاڪٽر صاحب جي پارٽي ڏاڍي هاء گهوڙا ڪندي هئي هاڻي ڪهڙو سبب آهي جو ڊاڪٽر صاحب جا وارا حڪومت ۾ ويٺا آهن. اوهان جو سوال. جاري آهن ۽ ڊاڪٽر صاحب وارا حڪومت ۾ ويٺا آهن. اوهان جو سوال بلڪل بجا آهي. پيپلز پارٽي جي دوستن اسان سان واعدو ڪيو هو ۽ پيپلز پارٽي جي قيادت اسان سان واعدو ڪيو هو ته اسان اقتدار ۾ اچڻ کان پوء پرويز مشرف جي باقيات کي به ختم ڪنداسين، انهن مان به جان ڇڏائينداسين ۽ پرويز مشرف جي پاليسين کي به تبديل ڪنداسين پر افسوس جو پيپلز پارٽي جي دوستن ان واعدي تي عمل ڪونه ڪيو آهي جنهن تي اسان جا تحفظات آهن جنهن جو اسان بار بار اظهار ڪيون پيا. ڊرون حملا ڪو به ان جو جواز ڪونهي، اهي سڀ ڳالهيون افسوسناڪ آهن. پيپلز پارٽي جي دوستن اسان سان واعدو ڪيو هو ۽ اسان مسلسل انهن کي پنهنجا واعدا ياد ڏياريون ٿا پر ان واعدي تي پيپلز پارٽي جي دوستن اڃا تائين عمل ڪونه ڪيو آهي جنهن جي ڪري حالتون خراب کان خراب تر ٿينديون وڃن ٿيون. ان وقت ۾ اسان وڏا احتجاج ڪيا ۽ هاڻي اسان احتجاج ڇونه ٿا ڪيون؟ هن وقت صورتحال ڏاڍي ڳنڀير آهي، جمعيت علماء اسلام نٿي چاهي ته اسان ماڻهن کي روڊن تي ٻاهر ڪڍي ڪنهن نئين مارشل لا جو رستو هموار ڪيون، اسان پيپلز پارٽي جي قيادت سان ملي ڪري ۽ انهن سان ڳالهين جي ذريعي انهن کان پنهنجا مطالبا مڃرائي انهن مسئلن کي حل ڪرائڻ چاهيون ٿا. هلو السلام عليڪم. هلو سائين السلام عليڪم نياز صاحب. سائين وعليڪم السلام سرڪار ڪير ٿو ڳالهائي. سائين مجيد لغاري دادو مان. جي مجيد صاحب ڇا سوال آ. سائين سنڌ جا نمائندا جڏهن هتان چونڊجي وڃن ٿا سينيٽ ۾ ته آخرڪار اهڙيون ڪرسيون پيا وڃن جو عوام کي وساري ٿا ڇڏين کڻي ايم پي اي هجي يا ايم اين اي هجي آخر ڇو اهو. ڀاء منهنجا جيڪڏهن مان کان اها شڪايت آ ته مان معافي وٺڻ جي لاء تيار آهيان پر جيڪڏهن مراد ڪو ٻيو دوست آهي ته اهو سوال ان کان ٿيڻ کپي مان ان افسوس ۾ توهان سان برابر جو شريڪ آهيان. هلو السلام عليڪم. هلو. جي جي. هلو. سائين السلام عليڪم. هلو السلام عليڪم. سرڪار ڪير ٿو ڳالهائي ڪٿان ٿا ڳالهايو. عبدالرحمان زرداري کيسانا موري کان سائين. جي زرداري صاحب ڇا سوال آ. سائين خالد محمود سومرو کي اسان تمام گهڻو ساراهينداسين ته اسان جي جيڪو M P A M N A مان توقع ڪونه هئي جيڪو سينيٽ ۾ هنن پيٽروليم جي ۽ ٻين ڪافي منسٽرين ۾ جيڪو آواز اٿاريو آهي ۽ اڃان به اڃان جيڪو آهي گريٽ اينمي ٿل ڪيلان ۽ ڪالا باغ ڊيم ۽ شهيد راڻي جي قاتلن جي باري ۾ سائين ڳالهايو. ٺيڪ مهرباني زرداري صاحب. سنڌ جي جائز حقن جي حاصلات جي جنگ جاري رهندي. جيستائين تعلق آ محترمه بينظير ڀٽو صاحبه جي شهادت جو، اهو اسان جي پاڪستان جي تاريخ جو تمام وڏو سانحو هو ۽ اقوام متحده جي هڪڙي ٽيم مقرر ڪئي وئي ۽ ان ٽيم کان تحقيقات ڪرائي وئي ۽ ان تي ڪروڙين روپيا خرچ ٿيو ليڪن مون کي افسوس سان چوڻو ٿو پئي جو اقوام متحده جي ان ٽيم جي رپورٽ ڌوڙ ڇائي کان سوا ڪجهه به ڪونهي. جيڪڏهن ڪنهن معمولي ٿاڻي جي ٿاڻيدار کي ايس ايڇ او کي انڪوائري آفيسر مقرر ڪن ها ته شايد اهو وڌيڪ چڱي رپورٽ ڏي ها. قوم ان تحقيقاتي رپورٽ کان مطمئن ڪونهي. مان پارليامينٽ جي فلور تي به اها ڳالهه ڪئي آهي ۽ هاڻي به ساڳي ڳالهه ڪريان ٿو ته انهن ججن تي مشتمل هڪ اعليٰ اختياراتي عدالتي ڪميشن قائم ٿيڻ گهرجي، جن ججن جي دامن داغدار نه هجي، جن جي ايمانداري تسليم شده هجي ۽ اها اعليٰ عدالتي آئيني ڪميشن، عدالتي ڪميشن محترمه بينظير ڀٽو صاحبه جي قتل جي تحقيقات ڪري. هلو السلام عليڪم. وعليڪم السلام سر زوهيب علي ٿو ڳالهايان وارهن شهر مان. جي زوهيب علي صاحب ڇا سوال آ وارهن ۾. منهنجو ڊاڪٽر صاحب کان سوال آهي ته سنڌ ڳڀير مسئلن جي ور چڙهيل آهي سنڌ کي بچائڻ هڪ نئين سنڌ ٺاهڻ ۽ تبديلي جاڳرتا مهم جيڪا شروع ٿي آهي سنڌ جو عوام روزمره جي چهرن مان تنگ ۽ بيزار ٿي چڪو آهي. سنڌ جي آئيني ۾ نئين عڪس کي ڏسڻ ۽ پرکڻ لاء عوام بيتاب آهي. سنڌ جو عوام پنهنجي دل جي خواهش جو خواب حقيقي روپ ۾ ڏسڻ ۽ هڪ نئين سنڌ جي تبديلي چاهي ٿو. تبديلي جي حوالي سان ڊاڪٽر صاحب ڇا چوندو ۽ ڇا اوهان هن جاڳرتا مهم ۾ شامل ٿيندؤ؟ ٺيڪ مهرباني زوهيب صاحب سائين. يقيني طور تي ڪو هڪڙو ماڻهو اهو ڪم ڪونه ٿو ڪري سگهي. جيڪو به شخص دل جي سچائي ۽ خلوص سان سنڌ جي جائز حقن جي ڳالهه ڪري ٿو ۽ ان ۾ پنهنجو ڪو حصو وجهي ٿو، مان سمجهان ٿو ان جو خير مقدم ڪرڻ گهرجي، ان جي آجيان ڪرڻ گهرجي ۽ ضرورت آهي ان ڳالهه جي ته سنڌ جا سمورا سڄڻ گڏجي ڪري. اهڙي قسم جي جدوجهد ڪن جو سفاڪ قوتون ۽ استحصالي قوتون اسان کي پنهنجا حق موٽائي ڏيڻ تي مجبور ٿين. پروگرام عوام آڏو جاري آهي. پروگرام عوام آڏو ۾ هن وقت تائين ورتاسين ٽيليفون تي سوال ۽ هاڻ هلون ٿا آڊينس ڏانهن ڏسون ته انهن وٽ ڊاڪٽر صاحب لاء ڪهڙا سوال آهن. ڊاڪٽر صاحب منهنجو نالو طارق مجيد آهي مان حيدرآباد جي هڪ مقامي يونيورسٽي ۾ استاد آهيان. منهنجو اوهان کان سوال اهو آهي ته اڳوڻي دور ۾ ڊاڪٽر ارباب رحيم جي دور ۾ حيدرآباد جي تاريخي ضلعي کي سياسي ۽ لساني بنيادن تي تقسيم ڪيو ويو ۽ حيدرآباد ۾ رهندڙ سنڌين جي سياسي طاقت کي ختم ڪيو ويو. پاڪستان پيپلز پارٽي جو به ان تي موقف هو ۽ انهن به ڊمانڊ ڪئي ته حيدرآباد جي پراڻي حيثيت کي بحال ڪيو وڃي ۽ جڏهن پاور ۾ آئي پيپلز پارٽي جي گورنمينٽ ته سياسي مصلحتن جي بنياد تي اڃا تائين ان تي ڪو به پيش رفت نه ٿي آهي ۽ پيش رفت ٿي هئي سا به واپس ورتي وئي هڪ لساني ڌر جي فرمائش تي. منهنجو اوهان کان سوال اهو آهي ته جي يو آء جو انهي تي ڇا موقف آهي ۽ ڇا اوهان حيدرآباد جي تاريخي ضلعي جي بحالي لاء سينيٽ جي ايوان ۾ ڪو آواز اٿاريندؤ؟ توهان جي تمام وڏي مهرباني. پيپلز پارٽي جي دوستن کان جيڪي ڪجهه شڪايتون آهن انهن مان هڪ شڪايت اها به آهي ته جيڪي ڪم ڪرڻ گهرجن اهي ڪونه ٿا ڪن، جيڪي نه ڪرڻ گهرجن اهي ڪن ٿا. ٻيو اهو ته اعلان ڪري ٿا وڃن عمل ڪونه ٿا ڪن جنهن جي ڪري خود پيپلز پارٽي جي ساک به متاثر ٿئي ٿي. وزيراعظم صاحب کي يا ته اهو اعلان نه ڪرڻ کپندو پر پرائم منسٽر هڪڙو اعلان ڪيو ته پوء ان اعلان تي پيپلز پارٽي کي عمل ڪرڻ کپندو. پرائم منسٽر جي حيثيت به متاثر ٿي وئي. جمعيت علماء اسلام جو اهو پراڻو موقف آهي. ته پرويز مشرف جي حڪومت ۾ جيڪي ضلعا ٽوڙيا ويا اهي تعصب جي بنيادن تي ٽوڙيا ويا، هڪ مخصوص لساني گروپ کي فائدي ڏيڻ جي لاء سنڌ جي انهن تاريخي ضلعن کي ٽوڙيو ويو. سڀ کان اول پرائم منسٽر گيلاني صاحب جي ان اعلان جي مان آجيان ڪئي، تمام چينلز تي خبرون ڇپيون ۽ ان کان پوء مان پارليمينٽ جي فلور تي به اها ڳالهه ڪئي. ته پرائم منسٽر گيلاني صاحب کي ان پنهنجي اعلان تي بيهي رهڻ گهرجي ڇو ته اهو صرف حيدرآباد جي ماڻهن جو آواز ناهي سڄي سنڌ جو آواز آ سنڌ جي سڀني ماڻهن جو آواز آهي مان وري به چوان ٿو ته حيدرآباد کي به پراڻي حيثيت ۾ بحال ڪيو وڃي ۽ ڪراچي کي به پراڻي حيثيت ۾ بحال ڪيو وڃي ڪراچي کي پراڻن پنجن ضلعن ۾ تقسيم ڪيو وڃي. ڊاڪٽر صاحب منهنجو نالو مس نسيم ٿيٻو آهي ۽ مان federal government high school ۾ teacher آهيان منهنجو سوال اوهان کان اهو آهي ته اسان جا سنڌي سياستدان بگهڙ جي گهر دعوت کائي ۽ ٻڪرار جي گهر افسوس ڪرڻ ويندا آهن. ان چوڻيء جي باري ۾ اوهان جو ڇا ڇا راء آهي؟ گهڻي قدر صورتحال ائين آهي. دعا ڪيو ته الله سين مان کي انهن مان نه ڪري. ڊاڪٽر صاحب منهنجو نالو پروفيسر عبدالحق راڄپر. منهنجو اوهان کان هڪڙو ننڍڙو سوال اهو آهي ته جيڪي اسان جون ديني ۽ مذهبي جماعتون آهن، ڪجهه ٽائيم اڳ ۾ اهي پنهنجو پاڻ ۾ متحد ٿي ويون هيون ايم ايم اي جي جيڪو آهي شڪل ۾ انهي جو اسان کي ڏاڍو هڪڙو رزلٽ مليو هيو هڪڙو اسان کي ڦل فروٽ مليو هيو ۽ الله تبارڪ و تعالي هڪڙي سٺي اسان کي پارليامينٽ ۾ هڪڙي اسان جي حيثيت هئي طاقت هئي هاڻي ڀلا جيڪڏهن ائين ٿئي ته ڇا بهتر نه رهندو؟ مذهبي جماعتن جو اتحاد يا مذهبي ڌرين جو اتحاد جيئن اڳ ۾ اها ملڪ جي ضرورت هئي تيئن هاڻي به ضرورت آهي. ايم ايم اي ٺهي ان جو فائدو ٿيو. سڀ کان وڏو ڪريڊٽ ايم ايم اي جي قيادت کي اهو وڃي ٿو جو مذهبي جهيڙا گهٽ ٿيا ۽ مذهبي نفرتون گهٽيون. مان سمجهان ٿو اهو تمام وڏو ڪم هو، اهو ننڍو ڪم ڪونه هو. جيڪي ماڻهو هڪ ٻئي جي شڪلين ڏسڻ جي لاء تيار ڪونه ها، اهي گڏجي اسٽيج تي بيهي ۽ هڪڙي موقف تي ڳالهائين پيا، مان سمجهان ٿو اهو تمام وڏو ڪم ٿيو. ايم ايم اي کي نه ٽٽڻ کپندو هو. پر مون کي افسوس سان چوڻو پئي ٿو ته اسان جي جماعت اسلامي جي دوستن خاص طور تي محترم قاضي حسين احمد صاحب جن جذباتي ڪردار ادا ڪيو ۽ آخر ڳالهه جتان وڃي ايم ايم اي ٽٽي اها اها هئي ته محترم قاضي حسين احمد صاحب جن جو چوڻ اهو هو ته اليڪشن ۾ حصو نه وٺجي. باقين جو چوڻ اهو هو ته اليڪشن ۾ حصو وٺجي. محترم قاضي حسين احمد صاحب جن ڪنهن جي چوڻ تي ائين چيو يا ڪيو الله بهتر ٿو ڄاڻي پر جيڪو مون کي لڳي پيو ته ان وقت چونڪه ميان نواز شريف صاحب اهڙي قسم جو اعلان ڪيو هو ته اليڪشن ۾ حصو ڪونه وٺبو ته قاضي صاحب جن به اهو اعلان ڪري ڇڏيو پر پوء ميان صاحب جن خود اليڪشن ۾ هليا آيا ته پوء ڪم از ڪم قاضي صاحب جن کي پنهنجو ضد ڇڏڻ کپندو هو ليڪن مون کي افسوس آ جو قاضي صاحب جن پنهنجي ڳالهه تان نه مڙيا. ۽ هنن اليڪشن جو بائيڪاٽ ڪيو پر عين اليڪشن واري وقت ۾ هنن رڳو بائيڪاٽ نه ڪيو پر هنن جتي جتي اسان جا نمائندا بيٺا ها انهن کي هارائڻ جي ڀرپور ڪوشش ڪئي جنهن جو زبردست زيان ٿيو ۽ نقصان ٿيو. جماعت اسلامي جي دوستن کي پنهنجي غلطي جو اعتراف ڪرڻ کپي ۽ جيڪڏهن نٿا ڪن ته سندن مرضي. اسان کي چيو ويو ته توهان حڪومت ڇڏيو اسان وري مذهبي ڌرين کي گڏائڻ جي لاء تيار هون. اسان ان جي اها پيشڪش به قبول ڪئي ليڪن ان کان پوء وري سيد منور حسن صاحب جن جيڪي هاڻي جماعت اسلامي جا امير آهن زهريلي ٻولي مسلسل مولانا فضل الرحمان صاحب جي خلاف ڳالهائي رهيا آهن. جنهن جو اسان کي سخت افسوس آ. مان اوهان جي ان ڳالهه سان متفق آهيان ته مذهبي ڌرين جو اتحاد هجڻ گهرجي ۽ سڀ کان وڌيڪ نقصان اسان کي ٿيو آهي. پروگرام عوام آڏو جاري آهي. پروگرام عوام آڏو ۾ هاڻي وٺون ٿا هڪڙي ننڍڙي بريڪ. پروگرام عوام آڏو ۾ هڪ ڀيرو ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر آهيون. اڄ هن پروگرام ۾ اسان جي مهمان شخصيت آهن. جي يو آء جا مرڪزي اڳواڻ سينيٽر ڊاڪٽر خالد محمود سومرو صاحب. منهنجو نالو مولانا اعظم جهانگيري آهي، جمعيت علماء اسلام سان تعلق آهي. ڊاڪٽر صاحب منهنجو سوال اهو آهي ته ڪراچي جي اندر سنڌي شاگردن جي لاء تعليمي ادارن ۾ دروازا بند ڪيا ويا آهن، جمعيت علماء اسلام جو ان باري ۾ ڇا موقف آهي، شاگردن لاء هو ڇا پئي ڪري؟ ٺيڪ مھرباني. الله تعاليٰ جي مهرباني سان ان مسئلي تي به منهنجي پارٽي پنهنجو ڪردار ادا ڪيو آهي. ۽ هڪ دفعو نه پر ڪيترا دفعا اسان ان تي سخت پروٽيسٽ ڪيو آهي، هڪ دفعو مان ان تي واڪ آئوٽ به ڪئي آهي سينيٽ مان ته اها تمام وڏي زيادتي آهي، جن ماڻهن کي اسان مهمان ڪري پاڻ وٽ رهايو، جن کي اسان پنهنجي جيء ۾ جايون ڏنيون ۽ اهي هاڻي اسان کي پنهنجي ڌرتي تي پير رکڻ نٿا ڏين، مان سمجهان ٿو تمام وڏي زيادتي آهي، ان جي لاء اسان ڀرپور احتجاج ڪيو ۽ مان ان سلسلي ۾. زرداري صاحب کي، گيلاني صاحب کي، سائين قائم علي شاهه صاحب کي مستقل خط لکيا مختلف موقعن تي ته سائين ان حوالي سان توهان ڪو نه ڪو ڪردار ادا ڪيو ڇو ته اهو پيورلي سنڌ گورنمينٽ جو مسئلو آهي ۽ مان اوهان سان گڏ مطالبو ڪيان ٿو ته اسان جي پيپلز پارٽي جي دوستن کي ان عنوان تي سنجيدگي سان غور ڪرڻ گهرجي. سائين منهنجو نالو غلام سرور بلوچ آهي. سائين جن کان اهو سوال آهي ته اين ايف سي ايوارڊ جي حوالي سان سڄي پاڪستان ۾ ان جي جيڪو آهي سو واکاڻ ڪئي وئي آهي پر جڏهن ته سائين ڊاڪٽر خالد محمود سومري صاحب جيڪو آهي سينيٽ ۾ ان جي ڀرپور مخالفت ڪئي آهي ان مخالفت ڪرڻ جي وجهه ڇا آهي؟ ڪافي دوستن مون کي ميسيج به ڪيا ته تون اڪيلو ميمبر آهين جو تون اين ايف سي ايوارڊ جي مخالفت ڪئي آهي پارليمينٽ جي فلور تي ۽ اها تون زيادتي ڪئي آهي. مان پنهنجي موقف تي قائم آهيان. مان سمجهان ٿو ته اين ايف سي ايوارڊ ۾ سنڌ کي پنهنجو حق ناهي مليو. پنجاب وارن کي جشن ملهائڻ جو حق آهي، پختونخوا وارن کي جشن ملهائڻ جو حق آهي، بلوچستان وارن کي جشن ملهائڻ جو حق آهي، ليڪن سنڌ وارن کي جشن ملهائڻ جو ڪوئي حق ڪونهي، ڇو ته اسان سان انصاف ناهي ٿيو. سنڌ وارن کي جشن ملهائڻ جو حق ڇو ڪونهي ۽ پنجاب ۽ سرحد ۽ پختونخوا يا بلوچستان وارن کي جشن ملهائڻ جو حق ڇو آهي؟ مان ٻن لفظن ۾ ٿورا انگ اکر اوهان جي سامهون پيش ڪرڻ چاهيان ٿو. جيڪو اين ايف سي ايوارڊ هن حڪومت ۾ جنهن جو اعلان ڪيو ويو، جنهن تي جشن ملهايا ويا چئني صوبن ۾، پنجاب ٽيڪسز ۾ روينيو ۾ مرڪز کي پوڻا 400 ارب ڏي ٿو ۽ هن اين ايف سي ايوارڊ جي نتيجي ۾ پنجاب کي پوڻن 400 اربن جي بدلي ۾ 420 ارب ملندا. 420 انگ به سٺو آهي. بهرحال پنجاب وارن کي جشن ملهائڻ جو حق آهي جو انهن کي پوڻن چئن سون اربن جي مقابلي ۾ 420 ارب ملندا، انهن کي جشن ملهائڻ جو حق آهي. بلوچستان ٽيڪسز ۾ مرڪز کي 14 ارب ڏئي ٿو، 14 ارب، ۽ هن اين ايف سي ايوارڊ جي نتيجي ۾ بلوچستان وارن کي 83 ارب ملندا، ايٽي ٿري. بلوچستان وارن کي جشن ملهائڻ جو حق آهي، ان کي ايترا وڌيڪ پئسا ملندا. پختونخوا وارا مرڪز کي ڪمائي ڏين ٿا 30 ارب ۽ هاڻي پختونخوا وارن کي ملندا 140 ارب. ته پختونخوا وارن کي به جشن ملهائڻ جو حق آهي. سنڌ مرڪز کي ڪمائي ڏي ٿي 1000 ارب. سنڌ مرڪز کي ڪمائي ڏي ٿي 1000 ارب ۽ ان اين ايف سي ايوارڊ جي نتيجي ۾ جنهن تي جشن ملهايا اسان جي يارن، سنڌ کي صرف 180 ارب ملندا. مان سمجهان ٿو اها تاريخ جي سڀ کان وڏي ويساهه گهاتي آهي. مان انهن بنيادن تي اين ايف سي ايوارڊ کي ريجيڪٽ ڪيو آهي ۽ مان پنهنجي موقف تي قائم آهيان. مان جيسيتائين ايوان ۾ آهيان مان ان ايوارڊ جي مخالفت ڪندو رهندس. منهنجو مطالبو اهو آهي ته سنڌ وارن کي پنهنجو جائز حق ڏيو. انور جوکيو سائين منهنجو نالو آ، ادب سان واسطو آ. جمعيت علماء اسلام جو جيڪو پوليٽيڪل ڪردار آهي اهو ته پنهنجي جاء تي آهي پر اها پارٽي جيڪا آهي بيسيڪلي علماء ديوبند جي به جيڪا وارث رهي آهي ۽ انهي ۾ جيڪو ڪردار رهيو آهي حضرت انور شاهه ڪشميري کان وٺي جيڪو آهي حضرت ٻير واري رحمت الله عليه تائين ته اهو سائين ڇو ڪونه ٿو نظر اچي فخر جو درويشيء جو. مان مڃان ٿو ته فقدان آهي. جيڪا شخصيت جهان ڇڏي وڃي ٿي ان جو خال. توهان اسان کي ڇا ٿا ٻڌايو؟ هڪڙو خوبصورت. ۾ جيڪا پاڻي جي.